أسمرا كابز مدبرو ستوديو زينا إيري تي في عز السلام تنا تقبلوا كبرات خلاتلتين كابز قتلنا نزعلت استرالة وزينات نقرب لكم كتالكم بخبر ندعدمنا بغندنا تبتاتون جمر بايتو شماغلتات مخته أب جرمن نبلج أراتو كم من تربايتا تتكيمون أكل تشحن عسر تحمش تمل باسرح أب زبا ما أكل أب محبرة ودحنا زيتا كورا تابع سرحات كم تعمة تجنجيمون سراويت إسرائيل نمع عسكر عتق حيلي حماس على ما زجبر متقعت نفرت كينات كم زكاية قليتو منجست أمريكا نتي بمنجست سمين كوريا كم تخيل زجلت أو سايبرا ومتقعتي قبو قبر مرسي كبل مخانو بريزيدنت باراك أوباما قليتو بايتو شماغلتات مخته أب جرمن مختنا كسب وحسره هو أب تحت الزبل تيما توكلتي كل كتماتات تا هاجر أب استرخبلو عامتاوي نتفتاتو كم زجمجمة كابت بوت هزبت حنا حبريتا أرديوم تصاتفتي تصاب زتعم مدبات دحر مسمع عبز ترخبه وصيتن زترأي حقوفاتن كمون زتصبيم حماماتن بدوتاتن سفيح زته بمكياد نبلج أتاتهم كم من تربايتا بمتقام نايكل تشحن عسر تحمشتن مدبات سرح حانسيصوم بايتوش ماقلتات مخته أب جرمن أب موداتا عبيتن معبالن هاجرن مرققاص نزكاير زولو تعرن وفرن زلو أدناقوت بمقلاص قسقاس نمعبالن بلصقنان نمعنقاف زكاير تصابوتات عرقانهم نموصان نمفشالن زاتو وكيدان بمحداس روحس حدش عامت نملأ حزب إرترا تمنيو أنفر منستر عيون صبا ودحنة زوبا مأكل أبي كلتشحن عسر تربعتن محبرة ودحنة زيقاتات نمريقات أتابع سرحات كم تعمى أبي زكايدو قمقاموي أخيبا قليتهم وانا دايركتر كفلي محبراوي أقلقلوت زوبا مأكل أتوكل أبتسفاس اللاسي بزوس معغل اتمنستري كينو قلال محبراوي تقامات زيقاتات كابتس أباين تقلاقيلهم أفراينتن زرقاقوت اللوبايتا متدح مخانو تغيسو أبتي حيال تعرز حتى السراح توافيرام نزنت فزلو أبالات مجيسوم حلفت جنفر أتو يوسف تسفاي بوغنو اتي جمجم أبست سلاسلو نتفتات استرعي بلجاتات اندخاماتن بقبو فليت كان لليخان نزغط العمد زبر خوتيت نمزقاب كم زحقز تغيسو أبالات منستري دلونتهم نزل على سرحن وزيت نكرر عقزواز خيرهم بمسرت زغربت أبصاب متياس عليه تزختمات سدرابيتات معدال حجزنا وطيت مرتي نسقمات تمهرون كالنزل تقلله ناي محبراوي دحنة نتفتات كم تسالسلخ في اللاتنكلو أمن باين متوارن سدرا سواتكم أو تساتفون لمعزاز تقايد سرحات طبق وطيت كم ترخبوا بريهم بزي كازي عدلات شغلت أب مفتار زمدنا سرحتنياتاتنا محيال أب تكالات كتتراو سرحات مكيادن كالنزل تقرع أمام كم تسالت تجمجيمون تساتفتي أب زغربت أبصاب دحر زكايد وزته أب كتتصر تكالات أبلت حقيقيو من بلاسنا بسنكلان استزرق حلقاح كمون مدلدال زمدناتات مشارختي زلو دخمة نموقاد العلاد هبو كوهابو تلابيوم منستر عيون يغريتا منستر عيون سبعو دحنتنا تو كحساي قبريوات أبزس معغل رأت منستر بمتكر سمركوسا بهالعينتنا فرينتن بمخصقاس كبر سراح زخل ولدون نمهنات مخانو بملكات أب معبال من سياتن قول عنزكاد وفري نحبرة سبعو كبرتات أب قمزة توقعون كم زقباس ميرلوم أب تعلت نقديات محبراوي حسام مياون أكاديميون سلطاناتات أمهاب نخحقزو تسانحو بحتاوانن منقستاوانن تكالات نيمسقانا ورغت تواهيبوم أنفر منستري تعنا زوبا دوبا وقيح بحري وكلتي هزبي كتما عسباب استرخبلو أخيبا بلج أتاتو نمدرعن حسرتاتو هاقوافاتون نمملأن زحقزو قمقما أخيبا أكايدوم أبتي أبالات من محدار كتما مرحت هايمانوتن عبيت عدن استساتف وركب أما حدار كتما عسب أتو قرماي تخل أباب زسمعو قال تجنفر نزهبو زلو أقولقلوت مستتك أماي هزبي بحبار كزتيلو نزوسلو تبقسو بمموقاس تصاتفتي هانات حسابات كقربون بوغونهم كقبرو زقبوهم كمالون أزخاخيروم حالافي جنفر منستر تعنا زبادو باقيح بحري آتو أسفاو قبر ميكائيل دمام زحالف عامت مس هزبيز تقبر ركب أبسرحهم حقا زخمز نبرا بمتكاس زقاتم شقراب وانو مفتحي كركب منتي نزملكتهم أكالات أبوانو حبريتاك وهاب كم زقبا أسمير اللوم تصاتفت بوغونهم أبتنزلو أتكالاتن زمسجن أقول قلت يرخبو كم زلو بمتكاس
ኣብ እንተ መዲቦም ዝነጥፉ ዘለው ሰብ ሙያ ብዓቅሞም ዝገብሮ ዘለው ኣበርክቶ ቀሊል ስለዘይኮነ ቀጻሊ ምትባዕ ከም ዘድልዮም ሓቢሮም ንሳቶም ኣስዒቦም ህንፃ ሆስፒታል ዓሰብ ጽገና ክግበረሉ ምኩራት ሓካይም ክምደቡ ኣገልግሎት ራጅን ቀረብ መድሃኒትን ቆላሕታ ክግበረሉ ተላብዮም ብቁዕን ውፍይን መንእሰይ ንምልማል ተራ መሻርክቲ ክዓዝዝ ከም ዝግባእ ብህግደፍ ፖሊስን ሃማት ዞባ ማእከል ተወዲቡ ንተምሃሮ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሰማዕታት ኣብ ዝተዋህበ ሰሚናር መዘኻኸሪ ቀሪቦም ሓላፊ ሃማት ዞባ ማእከል መንእሰይ ሳምሶን ክፍለ ኣብ ዘስምዖ ቃል መንእሰያት ካብ ዘይተደለየ ኣሉታዊ ሳዕቤናት ዘለዎ ወልፍታት ተኣልዮም ብኣካዳምን ሞያን ንኽህነፁ ካብቲ ብዝለዓለ ዝፃዕረሉ ዘሎ ጉዳይ ምዃኑ ኣብርሂዮም ኣዛዚ ቻቻይ መደበር ፖሊስ ካፕተን ሰንበላዊ ትረዳእ ብወገና እቲ ቀንዲ ዕላማ ፖሊስ ገበን ምክልኻል ምዃኑ ጠቂሳ ንህዝቢ ብሓፈሻን ተምሃሮን መንእሰያትን ድማ ብፍላይ ዝወሃብ ጎስጓስ ኣፍልጦ ሕግን ትግባሪኡን ኣብ ምዕባይ ዘለዎ ተራ ልዑል ምዃኑ ብምሕባር ፖሊስ ብዘይ ናይ ህዝቢ ምትሕብባር ብኣድማዕነት ክሰርሕ ስለዘይክእል መንእሰያት ተርኦም ክዕዝዙ ኣዘኻኺራ صحفي تقدف أبن أزوبا جرت ويزرو تسجى يوهانس دما منجستن هزبن أب ملمع هجر توافيرو أبزل والأوان كبهلن سنة مقبارن وزيهم أب زيد اللي جناي تكبارات زوافرون مكتزار من إسيات مستمتع تخبابي أب محاس توافر متحبارم كحيلوات حساسيبام أمود داتام حداريت نأزوبا جرت ويزرو تبلت تولده حاليتن من بارن كاب كبرتات هزبي ارترام مخانو تغيسا من إسيات بسنة مقبار بسنة سرعات تمازينهم ጸጋታት ሃገሮም ክምዝምዙን ንዝተኸፍተሎም ዕድላት ተጠቂሞም መጻኤም ከውሕሱን ተላብያም ኣገልግሎት ዓይኒ ምድሪ ኣብ ምዕቃብ ጽሬት ኣከባብን ምውሓስ ጥዕና ሕብረተሰብን ዘለዎ ተራ ቀሊል ስለዘይኮነ ብሰፊሑ ክዝውተር ከም ዝግባእ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ማእከል ሓላፊ ኣሃዱ ከባቢያዊ ጥዕና ኣቶ ኣብርሃም በላይ ኣዘኻኺሮም ኣቶ ኣብርሃም ኔሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ ቀንዲ ዕላማ ጽሬቱ ዝተሓለወ ኣከባቢ ብምውናን ተመሓላለፍቲ ሕማማት ንምክልኻልን ምዃኑ ብምጥቃስ ምጥቃም ዓይኒ ምድሪ ኣብ ዝመዳይ እዚ ዓብዪ ኣገዳስነት ከም ዘለዎ ገሊጹ ኣብ ገጠራዊ ክፋል ዞባ ማእከል ሸፈነ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ትሑት ብምንባሩ ብጉድለት ጽሬት ከባቢ ዝመሓላለፉ ሕማማት ዝዓበየ ብድሆ ከም ዝነበሩ ብምዝካር ድማ ኣብዚ እዋን እዚ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ናብ 900ዊት ብምድያቡ ተርእዮ ተመሓላለፍቲ ሕማማት ከም ዝነክየ ሓቢሮም ኣብ መደምደምታ ኣቶ ኣብርሃም ኣብ ንኡሳን ዞባታት በሪኽ ሰረጀቓን ጋለነፍሕን 25,000 ዓይኒ ምድሪ ብምህናፀን ልዕሊ 31,000 ስድራ ቤታት ተጠቀምቲ ክኾና ከም ዝበቕዓ 11 ዓድታት ድማ ቀልቀላ ፈቆዱ ምውፃእ ከም ዝኣገዳ ብምሕባር ተሪፈን ዘለዎ ዓድታት ነቲ ረብሓ ተገንዚበን ኣሰርተን ዕውታት ክስዕባ ተላብዩ ኣሃዱ ከባቢያዊ ጥዕና ኣብ ምቁፅጻር ለበዳዊ ሕማማት ምክትታል ምልባዕ ባልዓትን ኣብ ቦታ ስራሕ ዝርአ ጠንቂ ሕማማት ዝኾነ ርስሓትን ዝነጥፍ ኣካል ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ማእከል እዩ ኣብ ዝተፈላለዩ ስፖርታዊ መድረኻት አንጸባረቐ ዓወታት ብምስጋብ ስሞም ብምድማቕ ስም ሃገሮም ዝኸልዑ ኤርትራውያን ስፖርታውያን ብዙሓት እዮም ዓውድታት ኣትሌቲክስን ቅድድም ብሽክለታን ድማ ካብቲ ኤርትራ ጽቡቕ ስምን ዝናን ረኺባትሉ ዘላ ስፖርታዊ ውድድራት እዩ ኤርትራውያን ተቀዳደምቲ ናትናኤል ብርሃንን መክሰብ ደበሳይን ሽልማት ብሉፅ ተቀዳዳማይ ዓመት 2014 ምሕፃዮም ድማ ናይ ዝኣብነት እዩ ሙሉእ ትሕዝቱ ኣማንኤል ኣልኣዛር ብ5 ሰዓት ቀርበ ኤርትራውያን ተቀዳደምቲ ናትናኤል ብርሃንን መክሰብ ደበሳይን ንሽልማት ብሉፅ ተቀዳዳማይ ኣፍሪቃ 2014 ከም ዝተሓጽዩ ማሕበር ቅድድም ብሽክለታ ኣፍሪቃ ገሊጾም እዚ ብኣላይነት 5 ግዜ ተዓዋቲ ቱር ዲ ፍራንስ ዝኾነ ፈረንሳዊ በርናርድ ሂናውልት ተመሪሑ ዝካየድ ምርቋ 5 ተቀዳደምቲ ሽልማት ብሉፅ ተቀዳዳማይ ኣፍሪቃ ከምቲ ዝተገልጸ ክልተ ኤርትራውያን ተቀዳደምቲ ናትናኤል ብርሃንን መክሰብ ደበሳይን ዘጠቃለለ ኮይኑ ደቡብ ኣፍሪቃዊ ሉዊስ ሜንትጆስ ካብ ክለብ ኤምቲኤን ካብ ሃገራዊት ጋንታ ሞሮኮ ምሕጹን ላሕፃኒ ከምኡ ድማ ተዓዋቲ ዙር ሩዋንዳ ዓመት 2014 ሩዋንዳዊ ቫሌንስ ኒዲየንጋ ዝሓዘ እዩ بمسرت مجلسي بركز ولتن تقدم مشكلة أفريقيا إيرتراوي ناتنائيل برهانن دوب أفريقاوي مينت جوس لويزن كلتي أم كاب كلب MTN تعودتنا مخان لعب تخلو كم زلوم كأمتون كلو تعواتي زور ألجيريا نايز عمت مخسب دبسايد ما نظام كلت بروفيشنالات تقدمتي كمست إخ إليزبل قمتون اللوم
ናትናኤል ብርሃነ ኣብ ወርሒ ጥሪ 2014 ናይ ፈለማ ኣፍሪቃዊ ተቐዳዳማይ ንዙር ጋቦን ክዕወተሉ ብምኽኣሉ ኣብ ግዚኡ መዛረቢ ማዕከና ዜና ክኸውን ክኢሉ እዩ ናትናኤል ኣብዚ ዓመት ጥራይ ኣብ ዝተፈላለዩ ዓበይቲ መድረኻት ቅድድም ብሽክለታ ድሕሪ ምስታፍ ኣብቲ ን21 መዓልትታት ዝኸደ ቮልታ ስጳኛ እውን ተሳቲፉ እዩ ቀንዲ መቕናቕንቱ ክኸውን ተገሚቱ ዘሎ ደቡብ ኣፍሪቃዊ ሉዊዝ ሜንትጅስ ኣብ ቮልታ ስጳኛ ኣብ ሓንቲ መድረኽ ምስ ዓበይቲ ተቐዳደምቲ ሓኺሩ 5ይ ደረጃ ዝሓዘላ ፍጻሜ ነዚ ሽልማት ክትሕግዞ ትኽእል እያ መክሰብ ደበሳይ ካልኣይ ኤርትራዊ ተቐዳዳማይ ተሸላሚ ቢጫ ማልያ ዙር ኣልጀርያ ብምዃን ረዚን ዓወታ መዝጊቡ እዩ ብዘይካዚ መክሰብ ኣብ ካሜሩን 4 መድረኻት ንዝሸፈነ ካልእ ውድድር እውን ቀዳማይ ኮይኑ ተዓዊቱሉ እዩ እዞም ናይ ምዕዋት ተኽእሎኦም ልዑል ምዃኑ ክግለጹ ጸንሑ ናትናኤል ብርሃነ ኣብ 2012 ብሉጽ ኮይኑ ክሽለም ምኽኣሉ ዝዝከር ኮይኑ ደቡብ ኣፍሪቃዊ ሉዊዝ ሜንትጅስ ድማ ዝሓለፈ ዓመት ብሉጽ ኮይኑ ተሸሊሙ ነይሩ ዕዉት ተቐዳዳማይ እዚ ውድድር ዝመጽእ ሰሙን ኣብ መወዳእታ መዓልትታት ዛወርሒ ክግለጽ ምዃኑ ኣካየድቲ ዝሽልማት ይገልጹ ስዒቡ ዝቐርብ ኣህጉራዊ ዜናታት እዩ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ክንምለሰኩም ኢና ምክትታልኩም ክትቅጽሉ ኣቐዲሙ ብኽብሪ ንዕድም